آمين جرانا دوكاني وانجيلت الليو أنا وانجيلت الليلو وانجيلي كرادا وانجيلي كرادا وانجيلي دوغادا وانجيلي دوغادا وانجيلي جرينيا وانجيلي جرينيا نتي وانجيلت الليانو نتي وانجيلت الليلانو إسافد أنيكاني إسافد أنيكاني إساف بتم نجرانا إساف بتم نجرانا هاليلويا آمين كاننا من نتامنو كاننا من نتامنو بدنا غرغاراتي كاننا من نتامنو كاننا من نتامنو كاننا نجيني هذا جو كاننا نجيني هذا جو وانجيلي كرادا وانجيلي كرادا ኢየሱስ ክርስቶስ ኢየሱስ ክርስቶስ ትላንትናም ዛሬም እስከ ለዘላለም ያው ነው አሜን ያው ነው አሜን ኢየሱስ ክርስቶስ ትላንትናም ዛሬም እስከ ለዘላለም ያው ነው ኢየሱስ ያድናል ይታደግማል አሜን